الله الرحمن الرحيم والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد سورة الفجر مکی سورت نزول کے لسم نمبر اور ترتیب د سورتونو کی یوکم نوی دے ربط دی سورت ما سبق سرا وگن وجوه باندې دے